یکی از نمودهای اساسی کانسرو که در طور وسیع در جانب خلق استحصال می شود استفاده می شود این نوشابه ها یا میوه ها می باشند که نسبتاً طرز آماده سازی عادی دارند و در این زمان ما میتونیم که آماده کردن یک نمود میوه آب یا که نوشابه را از آمیخته میوه‌جات نشان دهیم. من نوشابه ها از یک نمود میوه هم بیشتر استحصال کرده می شود، لیکن وقتی که ما یک چند نمودی میوه را در یک جایگی نوشابه آماده میکنیم خصوصیت های همون طبابتی و پرهیزی و رنگ لذت دیگر نشان دهنده هایی که در اشیاء خام استفاده شونده است در مجموع در ترکیب محصولات کنسروگی آماده شونده دیده می شود. رفت آماده ساختن نوشابه از میوه‌جات گوناگون در مثال شفتالو، ناک، انگور از آن عبارت است که پیش از همه ما اشیاء خام گرفته را باید به تازگی شسته باشیم برای آنکه در سطح اشیاء استفاده شونده میکروارگانیسم ها، افلاسی ها، خاک و دیگر چیزایی که به روند استحصال میتوند که خلل رساند اینا موجود باشند. ضرور است که هر یک نمود اشیا در وقت انتخاب کردن دقت داده شود که نقص کمبودی، پوسیش ها، زخم برداری ها نداشته باشد. انگور را ضرور است که با دقت شسته از دانه ها را از خودش جدا کرد. در مثال ناک گفتن ضرور است که این هم باید که پاره کرده شود، زیرا که بعضا در شکل کلانیان باعث می شود که در ظرف جایگیر شوی اشیا ناموافق است. برای همین باید که ناک ها به شکل معین پاره کرده شوند و اشیایی که برای در وقت پر کردن به ظرف ها ما استفاده میبریم دانستن ضرور است که در یک ظرفی استفاده می شده تا گنجایش 40-50% باید میوه جایگیر کرده شود، باقی مانده در آن محلول کاری یا که محلول قنداب اضافه کرده شود. ظرفی که برای استفاده بری پیش بینی گردیده است پیش از آن که با اون ظرف اشیا را جایگیر کنیم حتما باید که در مدت 5 دقیقه تمیز کرده شدگی باشد، درست تازه شسته شدگی باشد. در تمیزگردانی ظرف خالی به واسطه بوغ عملی کرده می شود. در وقت تمیز کردن البته موجودات زنده یک در سطح ظرف در داخل ظرف است از حسابی تاثیر بوغ نیست می گردد. با ظرف تمیز گردیده ضرور است که اول ما میوه شفتالو رو جایگیر کنیم. در یک ظرف 2 لیتره 4-5 عدد میوه کفایه است. بعدا میوه ناکی پاره شده را جایگیر میکنیم و در آخر میوه انگور دانه های میوه انگور با آن جایگیر کرده می شود. یعنی در استفاده بری میوه هایی که رنگ های گوناگون دارد باعث آن میگردد که در وقت استحصال شدن نوشابه رنگی طبیعی انگور، شفتالو و دیگر نمود میوه ها در محلول آن تجسم میگردد و این از یک جهت زیبایی همون محصولات کنسروگی را به وجود میارد. با حساب میانه در یک ظرف 2 لیتره تخمینا 1 استکان شکر صرف می شود که این برابر است با 200 گرم. پس از ریختن شکر ما با ظرف آبی جوش آمده پر میکنیم. بعدا از سرپوشویی که تمیز گردیدم استفاده کردم و محکم کنی آن را براهمانیم. سرپوشو هم باید تمیز کرده شوند نه کم از 5 دقیقه
ва баъди гузоштани сарпӯш албатта сарпӯш бо воситаи дастгоҳи маҳкамкунӣ маҳкам карда мешавад. Дар вақти маҳкам кардан зарур аст каме сарпӯш фишор дода шавад. Ҳамин тавр 3-4 тоб маҳкам карда мешавад. маҳсулоте ки маҳкам карда шуд барои ҳал шудани қанд зарур аст ки рӯи дигар гардонда шавад. Баъди маҳкам шудани зарфи консервагӣ зарур аст ки он дар ягон матои гармира нигоҳдоранда печонида ба нигоҳдорӣ гузошта шавад. Шароити нигаҳдории маҳсулотҳои консервагӣ аслан дар биноҳои хушк ҳаворас дар шароити ҳарорати аз 2 то 20 градус плюса ва намнокӣ то 70-75% бояд амалӣ карда шавад. Дар баъзе маҳсулотҳои консервагӣ тавсия мешавад ки ҳатто рӯшноиам нарасад. Рӯшноӣ бевоситаи нури офтоб боиси аз байн рафтани ранги табиии ашё мешавад ки инам бояд ба инобат гирифта шавад. Барои истеҳсоли маҳсулотҳои консервагӣ ман нушобаи босифат пеш аз ҳама бояд ашёи хоми босифат истифода карда шавад ки ин як омили таъмини сифати баланди маҳсулоти консервагиро ба вуҷуд меорад.